السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے ویورز خیر خیریت نال ہو۔ میں سنین کھاک تو سارے دب یوٹیوب چینل سنین کھاک آفیشل۔ جہاں جہاں دوست نے چینل سبسکرائب نہیں کیتا او چینل سبسکرائب کر کے نال اج دی ویڈیو کرنا شروع۔ ہاشم دو کال کیتی سے، ہاشم کال نیچے پہ لگ دے ستا پیا سی۔ اسلام بھی کیتا میں بھائی گوشت کی مہمان ہے بیٹا جی؟ ہاں تیرے کام مل دے کا کام مل دے کا ملائے گا نا گھر اندا بھائی اجا کنیا جی؟ ہاں موسم کے میں مول ہے جی؟ ہاں اتنا جلدا وچ میں بھائی جی؟ ہاں حالی جلدا میں پمپ تے پمپ کرنے وال دکان تے ویسا واپسی تے مل سو ابا ہاشم کو شام دا اثر تے ٹائم سادر روپے تھے بڑے نے مل گندے ہیں میں کے حال دکان تے لگا ویسا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آ سادر بھائی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک۔ مزے کال لے کے دیا جلدی آ گئی تھا سب کے پاس تو اٹھ دے 12 بجے گیا تھا۔ تنزیل حال حال کرے میں۔ السلام علیکم یار، ٹھیک ہے؟ سامان ملیا رات والا پاتی بیٹھی ویورس تنزیل بھائی دی بنین کا نائی وال کپڑے خراب تھے نا، میں مسئلہ کہنے تک بنین گرا لیتا ہے بنین بھائی بیٹھا ہے بیٹھے گرمی دکھا دیتے ہو پکڑ سکا نہ ہو سی ہوں ویورز تنزیل بھائی دا بنین والا کام تے ٹھیک ہے وال بیا کم سر دے ملایا سی کہ وا دے اینجا مگ موبائل کنا لے انفنیکس موبائل کنا لے میں ٹائم سر کرے سویرے کینو یا او سویرے موبائل کھندے میں ویورز تنزیل بھائی دا پسند کیتی کھڑے انفنیکس ہاٹ ہاٹ 30 پلے ہاں ٹھیک ہے 400 تیرا 128 والا کینو 8128 والا صحیح ہے چنگی چنگی لاوے روٹی روٹی اصل بنا ناشتہ تھی ویندے الحمدللہ 1 بجے سان کون روٹی گھر کیما سا ہوٹل تن کندم ریورس کھاونی تے آو جو بسم اللہ ہتھ وچ چھک گرو نا تے میرے بھائی وال بڑوڑی پین روٹی کو ریورس دا روٹی صفا کیتی بیٹھو۔ ہاں چا صحیح ہے بیا بھائی وال بڑا اے آوے ریورس روٹی کھا کے تے ہونا آ گیا دکان تے دکان تے ٹائم لیندے ہیں وال اثر دا مل سوں حاجی کو توانے آوے ملوے سوں کو ویورز مایا آ گیا دکان تے اج دکان تے مٹھائے اج آیا پی کرے دا گا کھالی تھوڑے تھوڑے گا کنے پین تے سودے کنے وینے پین مٹھائے نا حالی ہے کوئی کرا عوام نکل کے سو جڑا سارے بل چند وال رش پوسی ماحول اسی سردے نا انجوائے گھومن پھرن جلسو وال شادی وال میں جلسو گھومن پھرن ٹینشن نہ گنو آ وے نا ایک بھائی آ وے نا سعودی عرب کے ایک بھائی اور دکان دے واسی وال اسا بجے گھومسو پھرسو اوے ڈالا کانی وے پنج لا بلا یا پنج دا دو میں انہی ایک کے ڈا دے پورے دے کے ٹھیک ہے پنج دا ایک ہے ایک ہے ہاں کیا بیا کے گنے بسکٹ دا پورے دے رہا ہے بس تک باہر دا ماحول لکھا 4:30 دا ٹائم سن پے شام تھئی ہو دیے سج ہوٹل والا بیٹھے نیندرا کر رہے بیٹھے گا کھین کر رہا اوئے یارو مجاہد بھیا دے رابطہ کر میں واٹس ایپ تے کتے میں نال رابطہ اے ہر چھت میرا آ گئے کتے گم مئی فائنلی ویورز آج گھر کانی کیا کیونکہ ابو گیا وجہ دوائی کی نار دھوک چلا والا حاجی کو بھی ملنا حاجی کو آپ سویرے مل سوں ہو گیا وجہ آپ نے سکھی ہے لمحے دیں اللہ خیر کرے سویرے مل سوں لگوں
ਇਹਦੇ ਨਾਲ ਯਾਦ ਦਾ ਵਲੌਗ ਕਰਨਾ ਪੈਂਦਾ ਮਿਲਦਾ ਹੈ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਵਿੱਚ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼।